صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے. عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے. جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے. جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے. بزم ثنائے زلف میں میری عروس فکر کو، بزم ثنائے زلف میں میری عروس فکر کو. ساری بہار ہشت خلد چھوٹا سا عطر دان ہے. ساری بہار ہشت خلد چھوٹا سا عطر دان ہے. جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے. عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش میں طرفہ دھوم دھام. عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش میں طرفہ دھوم دھام. کان جدھر لگائیے تیری داستان ہے. کان جدھر لگائیے تیری داستان ہے. جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے. گود میں عالم شباب، حال شباب کچھ نہ پوچھ. گود میں عالم شباب،
حال شباب کچھ نہ پوچھ، گل بنے باغ نور کی، اور ہی کچھ اٹھان ہے، گل بنے باغ نور کی، اور ہی کچھ اٹھان ہے، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے، تجھ سا سیاہ کار کون، ان سا شفیع ہے کہاں، تجھ سا سیاہ کار کون، ان سا شفیع ہے کہاں، پھر وہ تجھی کو بھول جائے، دل یہ تیرا گمان ہے، پھر وہ تجھی کو بھول جائے، دل یہ تیرا گمان ہے، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے، پیش نظر وہ نو بہار، سجدے کو دل ہے بے قرار، پیش نظر وہ نو بہار، سجدے کو دل ہے بے قرار، روکیے سر کو روکیے، ہاں یہی امتحان ہے، روکیے سر کو روکیے، ہاں یہی امتحان ہے، جانے مراد اب کدھر، ہائے تیرا مکان ہے، خوف نہ رکھ رضا ذرا، تو ہے عبد مصطفیٰ، خوف نہ رکھ رضا ذرا، تو ہے عبد مصطفیٰ، تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب الاولاد حضور پر نور
سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا۔ کس کی امت میں پیدا فرمایا؟ سرکار دو عالم کی امت میں پیدا فرمایا۔ کس کی امت میں پیدا فرمایا؟ اپنے محبوب کی امت میں پیدا فرمایا۔ اللہ جسے اپنی آنکھوں میں رکھتا ہے اس کی امت میں پیدا فرمایا۔ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا، اے محبوب تو ہماری آنکھوں کا تارا ہے، ہمارا کام تجھے دیکھتے رہنا ہے، ہمارا کام تجھے خوش رکھنا ہے۔ یہ زمین بنایا تیری خاطر، یہ آسمان کا سائبان تیری خاطر، یہ شمس و قمر تیری خاطر، یہ انسانات کی تخلیق تیری خاطر، یہ حیوانات تیری خاطر۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا۔ کیا شعر ہے؟ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو۔ جس وقت میرا محبوب نہیں تھا اس وقت کچھ نہیں تھا، نہ زمین تھی، نہ آسمان تھا، نہ چاند تھا، نہ سورج تھا، نہ ملائکہ تھے، کوئی نہیں تھا۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، پھر وہ جو نہ ہو تو کچھ نہ ہو۔ یہ زمین کا قیام زمین بتا رہی ہے کہ جس کے لیے میں بنی ہوں وہ ہے۔ آسمان کہہ رہا ہے کہ جس کے لیے میں بنا ہوں وہ ہے۔ ارے نادانو، مجھے مانتے ہو، مجھے مانتے ہو، میری جان کو نہیں مانتے۔ چاند روزانہ نکل کے کہتا ہے کہ دیکھو میرا وجود مصطفیٰ کو دکھا رہا ہے۔ سورج کہتا ہے اے مجھے دیکھنے والوں، مجھے کہاں دیکھ رہے ہو، میں مظہر مصطفیٰ ہوں، مصطفیٰ میری صورت سے جلوگر ہے۔ چاند کہتا ہے مصطفیٰ میری صورت سے جلوگر ہے۔ زمین کہتی ہے میں مصطفیٰ سے موجود ہوں، جس سے موجود ہوں وہ کیسے ختم ہو جائے گا؟ میں رہوں اور وہ نہ رہے۔ جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ اللہم صلی علی سیدنا محمد۔ تو بندگان خدا، غلام مصطفیٰ جتنا بھی شکر کرے کم ہے، جتنا شکر کرے۔ کیا دولت رکھتے ہیں ہم، کیسی عظیم دولت رکھتے ہیں۔ ہمارا تعلق کس سے ہے؟ کس سے تعلق ہے؟ کائنات کی تخلیق جس کے لیے ہوئی اس آقا سے ہمارا رشتہ ہے، ہمارا تعلق ہے۔ مسلمان کے پاس کچھ ہے یا نہیں، دولت ہے، عزت ہے، یہ نہیں ہے، وہ نہیں، ارے مصطفیٰ کی نسبت ہے، اس سے بڑی چیز کیا ہونا۔ یوم ندعو کل اناس بامامہم، حشر کے دن ہم کو کیا کہہ کے پکارا جائے گا؟ اے مصطفیٰ کے غلاموں ادھر آ جاؤ، اے محمدیوں، اس سے بڑی دولت کیا ہو سکتی ہے۔ تو بندگان خدا، اللہ تعالیٰ کا شکر ادا کرو۔ ایسی عظیم دولت کے دینے والے کو چاہنا یا نہیں چاہنا؟ چاہنا۔ چائے پلا دیا تو چاہتا ہے، کھانا کوئی کھلا دیا، کھانا دے دیا، اس سے محبت کرتا ہے، گھر دے دیا اس سے محبت کرتا ہے۔ ارے اللہ نے مصطفیٰ کو دے دیا نا، اللہ نے مصطفیٰ کو دے دیا۔ مصطفیٰ کو لینے کے بعد اللہ سے محبت نہیں کرنا۔ تو مولا کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے، اس لیے کہ اسے کیا ملا؟ اللہ سے مصطفیٰ مل گیا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم۔ تو بندگان خدا، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے۔ ایمان والا کون؟ بندہ۔ بندہ اللہ کو چاہتا ہے، یہ بہت بڑی نعمت۔ اس سے بڑی نعمت کیا؟ اللہ بندے کو چاہے، اللہ بندے کو چاہے۔ میں مولانا کو چاہتا ہوں، وہ حافظ ہیں، وہ عالم ہیں، وہ بہت بڑی شخصیت ہے، میں چاہتا ہوں، یہ کمال کی بات نہیں، وہ مجھے چاہیں۔ ہر مرید پیر کو چاہتا ہے، کوئی بڑی بات نہیں، مرید کا کام پیر کو چاہنا، شاگرد کا کام استاد کو چاہنا، محکوم کا کام حاکم کو چاہنا، غلام کا کام آقا کو چاہنا، یہ بڑی بات نہیں۔ اس سے بڑی بات کیا ہے؟
آقا اگر غلام کو چاہے یہ بہت بڑی بات ہے۔ اب ہے ایک ہے مجازی آقا، ایک حقیقی آقا۔ مجازی آقا کی محبت کوئی بات ہی نہیں ہے، وہ یہ حقیقی آقا اللہ تبارک و تعالیٰ، اس کی محبت بھی بہت بڑی چیز، جسے مل گئی بہت بڑی دولت ہے وہ۔ جسے اللہ کی محبت مل گئی اسے سب کچھ مل گیا، سب کچھ مل گیا۔ اب اللہ کی محبت ہے یا نہیں ہے؟ ہے نہیں ہے؟ بندہ مومن کتنا فخر کرنا کہ اللہ کی محبت رکھنے والے ہم، ہم اللہ کو چاہنے والے۔ نہیں سمجھ میں آئی بات؟ تو اللہ کی ایک محبت ہے، ایک بندے کی محبت ہے۔ بندہ مومن تو اللہ کو چاہتا ہے، بڑی اس سے بڑی بات کیا، اللہ کسی کو چاہے۔ اللہ جس بندے کو چاہے وہی بندہ کامیاب ہے۔ جسے اللہ چاہے اسے اور کیا چاہیے؟ جسے اللہ چاہے، اللہ کسے چاہتا؟ اللہ کی محبت لینا تو کیا کرنا؟ اب تک چلی بات بندہ اللہ کو چاہتا ہے، اب اللہ کی محبت کو حاصل کرنا، یہی سب مقصد حیات ہے انسان۔ زندگی کا مقصد کیا؟ اللہ ہم کو چاہے، جسے اللہ دوستی کر لے، جس سے اللہ محبت کرے، کامیاب ہو گیا وہ کامیاب۔ تو اللہ کو کی محبت کو حاصل کرنا تو کیا کرنا؟ بہت چھوٹا کام، گھر سے باہر نکلنے کی بھی ضرورت نہیں۔ گھر سے باہر جا کر مسجد میں داخل ہو کے اللہ کی محبت حاصل کرنا ضرورت نہیں، کیونکہ ہم مصطفیٰ کے غلام ہیں، مصطفیٰ کے غلام ہیں ہم۔ ہمارے لیے دین بڑا آسان ہو گیا۔ گھر سے باہر جا کر مسجد میں 2 رکعت نفل پڑھنا ضرورت نہیں، نفل پڑھ۔ اللہ کی دوستی کے لیے کیا کرنا؟ مدرسے کو جانا ضرورت نہیں، کعبے کو جانا ضرورت نہیں، کشمیر جا کر اللہ کی دوستی حاصل کرنا ضرورت نہیں۔ گھر بیٹھے اللہ کو دوست بنا سکتا ہے، گھر بیٹھے۔ کتنی آسان، کتنی بڑی ذات کی دوستی کتنی آسانی میں حاصل ہوتی ہے۔ اب بھی اس کو دوست نہیں بنائیں گے تو بدقسمت ہم۔ مولا فرماتے ہیں والعصر، قسم ہے زمانے کی، ان الانسان لفی خسر، یقیناً انسان نقصان میں ہے، انسان نقصان میں ہے۔ جس کی دوستی حاصل کرنا اس سے غافل ہے، جو مل کے رہے گا اس کے ملنے کی تمنا نہیں ہے۔ ایک ہے مجازی محبوب، ایک ہے حقیقی محبوب۔ دنیا میں کوئی کسی کو چاہتا ہے، وہ ایک دن کیا ہوگا، اس کا محبوب اس سے جدا ہو جائے گا، اس کا محبوب اس سے جدا ہو جائے گا۔ کاش پہلے آتے آپ اسد صاحب۔ دنیا کا محبوب ایک نہ ایک دن جدا ہو کے رہے گا، حقیقی محبوب ایک نہ ایک دن مل کے رہے گا۔ اللہ ایسا محبوب ہے کہ اس سے محبت کرنے والے سے ملے بغیر نہیں رہتا وہ۔ المرء مع من احب، محبت کریں گے تو ملے گا، آج نہیں تو کل، کل نہیں تو پرسوں مل کے رہے گا۔ اگر تجھے محبت ہے اللہ سے، وہ محبوب مل کے رہے گا، یہ محبوب جدا ہو کے رہے گا۔ دنیا کا محبوب یا تو اسے چھوڑ دے گا یا وہ تجھے چھوڑ دے گا۔ ایک دن آئے گا محب محبوب میں جدائی، ایک دن آئے گا وہ اس محب میں وصال ہوگا، وصل ہوگا۔ ایک نہ ایک دن وہ مل کے رہے گا۔ ان الانسان لفی خسر، انسان نقصان میں ہے۔ محبوب حقیقی کی طرف اس کی توجہ نہیں۔ اسے پانا کتنا آسان ہے، اس کا پانا بہت آسان۔ تو اللہ کو اپنا دوست بنانا، بیزار ہو رہے ہیں کیا؟ اللہ کی محبت حاصل کرنا بہت آسان۔ گھر بیٹھے اس کی دوستی حاصل ہو سکتی ہے، ہو کر رہتی ہے۔ اس میں شک لانا بے ایمانی ہے۔
اللہ کو دوست بنانا، گھر بیٹھے دوست بنا لو. اب میں نسخہ دے کے جاتا ہوں، اب بھی دوست بنے گا. کیا کرنا؟ مولا فرماتے ہیں ان اللہ یحب التوابین. ان بے شک، اس میں شک نہیں، شبہ نہیں، اللہ جو ہے ان اللہ یحب التوابین، توبہ کرنے والوں کو چاہتا ہے. توبہ کرنے کے لیے کہاں جانا؟ کہیں جانے کی ضرورت ہے؟ کچھ کرنے کی ضرورت ہے؟ نماز پڑھنے کی ضرورت ہے؟ روزہ رکھنا، نفلی روزہ رکھنا، نفل نماز پڑھنا، حج کرنا؟ کچھ نہیں. گھر بیٹھے بولو مولا مجھے معاف کر دے. مولا کہتے معاف ہی نہیں، تو میرا محبوب، میں تیرا محب. انسان مجرم کو معاف کرتا ہے، محبوب نہیں بناتا. میرا نوکر غلطی کیا، میری گستاخی کیا اور مجھ سے معافی مانگا تو میں کیا کروں؟ اگر میں کریم ہوں تو کیا کروں گا؟ جا معاف کر دیا. یہ نہیں کہتا معاف کر دیا اور تو میرا محبوب بن گیا، محبوب بنا لوں گا. نہیں، معاف کر دیا تو بہت بڑی بات. اللہ کہتا ان اللہ یحب التوابین، یقیناً اللہ، سمجھ میں نہیں آتا، توبہ کرنے والے کو کیا کرتا ہے؟ چاہتا ہے. چاہنے والے کو کیا بولتے ہیں؟ محب. چاہے جانے والے کو محبوب. اللہ محب بن جاتا، بندہ محبوب بن جاتا. صرف توبہ، گناہ کو چھوڑ دینا اور اس گناہ پر معافی مانگنا. مولا مجھے معاف کر دے، دل سے معافی مانگ لیا تو اسی آن اللہ کا محبوب بن گیا. ذرا غور سے سنیں، ان سے غافل ہے. ان اللہ یحب التوابین. اور جب بندہ توبہ کر لیتا ہے، سمجھ میں آ رہا ہے، وہ کیا بن جاتا ہے؟ محب بن جاتا. محب بن جاتا. حدیث میں آیا ہے التائب حبیب اللہ، توبہ کرنے والا اللہ کا حبیب. بیزار تو نہیں ہو رہے نا؟ توبہ کرتے وہ اللہ کا حبیب بن جاتا، دوست بن جاتا، محبوب بن جاتا. والتائب من الذنب کمن لا ذنب لہ. اور اللہ کیا کرتا ہے؟ توبہ کرنے والے کے تمام گناہوں کو مٹا دیتا. توبہ کرتے ہی وہ محبوب بن گیا. اب محبوب کو اللہ بے عیب کر دیتا، کیونکہ وہ محبوب ہے نا، اس کے عیب کو دھو دیتا. وہ التائب من الذنب کمن لا ذنب لہ، جیسے ماں کے پیٹ سے پیدا ہوا ویسا بن جاتا بندہ. بنتا نہیں، اللہ بناتا. توبہ اسے اتنا پسند ہے کہ تائب کو پاک کر دیتا ہو. قرآن میں کیا ہے؟ ان اللہ یحب التوابین. حدیث کیا کہتی ہے؟ التائب حبیب اللہ. تائب تواب میں بہت بڑا فرق ہے. تائب کسے بولتے ہیں؟ توبہ کرنے والا. تواب کسے بولتے ہیں؟ زیادہ توبہ کرنے والا. قرآن کہتا ہے، بور نہیں ہونا، قرآن کہتا ہے ان اللہ یحب التوابین. حدیث کہتی ہے تائب صرف توبہ کرنے والا. توبہ کرنے والا حبیب اللہ بن جاتا ہے. مولا مجھے معاف کر دے، مولا یہ بولتی تو حبیب اللہ بن گیا. ارے گناہوں سے پاک ہونے میں شک کرتا، ارے گناہ سے پاک ہو گئے، اللہ کا دوست بن گیا تو. کیا چیز ہے توبہ؟ نہیں سمجھ. حدیث کہتے التائب حبیب اللہ، التائب من الذنب کمن لا ذنب لہ. توبہ کر لیا گناہوں سے تو اب گناہ ہی نہیں. توبہ کرنے کے بعد شک کرتا ہے میرا یہ گناہ معاف ہو گیا، کیا بے ایمانی ہے وہ. اگر تو دل سے توبہ کر لیا، بھول جا گناہ کو، نہیں ہے گناہ تیرے نام اعمال میں، اللہ دھو دیا. نہیں سمجھ میں آیا؟ تو تائب اور تواب میں فرق ہے. قرآن کہتا ہے یحب التوابین. حدیث کہتی ہے تائب، سمجھ میں آیا؟ اللہ کا دوست. صرف تائب بنا تو دوست، تواب بنا تو کتنا دوست ہوگا.
توابین کہتے بہت توبہ کرنے والے. نہیں، توبہ کر لیا تو دوست بن گیا. اب زیادہ توبہ کرے گا، بور نہیں ہو رہے. تو بندگان خدا، اللہ کو دوست بنانے کا عمل کیا ہے؟ توبہ کرنا. کیا کرنا؟ توبہ کرنا. اب توبہ کی کئی قسمیں ہیں. توبہ کی ایک ہے عوام کا توبہ، ایک خواص کی توبہ، ایک اخص الخواص کی توبہ. توبہ میں فرق ہے. بور نہیں ہونا. بور ہیں کیا آج یہ مضمون ہے. تو اللہ کو دوست بنانا تو اب کیا کرنا؟ توبہ کرنا. استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ. گناہوں کو یاد کرو، گناہوں کو ذہن میں لاؤ اور بولو مولا معاف کر دے مولا، پھر نہیں کروں گا مولا، پھر نہیں کروں گا مولا، اس کے بعد نہیں کروں گا، ہو گیا گناہ مولا. یہ تائب، یہ خیال پیدا ہوتے ہی، یہ خیال پیدا ہوتا ہے تو سمجھ اللہ محبت شروع کر دیا. ایک ہے توبہ کرنے کے بعد محبوب بننا. توبہ کا خیال کسے آتا؟ خیال توبہ نہیں، یہ جو میں کر رہا ہوں یہ غلط، یہ مجھ سے جو ہو رہا ہے بہت غلط. یہ خیال بھی جو آتا ہے نا، اللہ کی محبت شروع ہو گئی. جسے اللہ چاہنا شروع کرتا ہے اس کے دل میں یہ خیال پیدا ہوتا ہے، نہیں نہیں یہ مجھے نہیں کرنا ہے، یہ مجھے نہیں کرنا ہے. شروع. اب توبہ کر دیا، مولا اس کے بعد میں نہیں کروں گا. یہ کرتے ہی تو کیا بن گیا؟ محبوب بن گیا اللہ کا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. تو اللہ کو محبوب بنانا تو کیا کرنا؟ توبہ کرنا. کتنا آسان ہے. ان اللہ یحب التوابین. پھر دوسرا کیا کام؟ وَيُحِبُّ الْمُتَطَهِّرِينَ. تو توبہ کرا تو دوست، اور پھر تو پاک ہو گیا تو دوست. اللہ کو کچھ کرنا نہیں، تو پاک ہو جا، تو توبہ کر لے، گناہ کو چھوڑ دے، گناہوں کی نجاست سے نکل اور اللہ کی طرف رجوع کر. بس اتنا کرتے ہی تو دوست بن گیا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم. حضرت عبداللہ ابن مسعود ایک صحابی، ان کے پاس ایک گنہگار آتا ہے، آ کے کہتا ہے کہ اے صحابی رسول، مجھ سے ایک گناہ سرزد ہو گیا، اس گناہ کی بھی توبہ ہے؟ ایسے گناہ کی بھی توبہ ہوتی ہے؟ سمجھ میں آ رہا ہے؟ تو آپ جب سنتے ہیں تو منہ پھیر لیتے اسے. کیا کرتے ہیں؟ منہ پھیرتے. تھوڑی دیر کے بعد پھر پلٹ کے اسے دیکھتے. سمجھ میں آ رہا ہے؟ پلٹ کے دیکھتے کیا ہیں؟ اس کی آنکھوں سے آنسو رواں ہیں، رو رہا ہے. پہلے نہیں بولتے، سوال پر جواب نہیں دیتے، منہ پھیر لیتے. اللہ والوں کے کام الگ، اللہ والوں کے کام الگ ہوتے ہیں. سوال کے وقت سائل کی وہ کیفیت نہیں تھی. حضرت عبداللہ ابن مسعود سے آ کے پوچھتا ہے، سمجھ میں آیا کہ اے صحابی رسول، اس گناہ کی بھی توبہ ہے؟ تو آپ ہے یا نہیں بول دینا نا. اب یہ ڈر گیا، کانپ گیا. اللہ، یہ منہ پھیر لیے. رسول اللہ کا صحابی منہ پھیر لیا تو رسول اللہ منہ پھیر لیے، رسول اللہ منہ پھیر لیے تو خدا منہ پھیر لیا. اب تڑپنے لگا. سمجھ میں آئے؟ رونے لگا وہ. تھوڑی دیر بعد پھر پلٹتے. آپ پلٹ کے بعد ادھر آ. کیا بولتے؟ ادھر آ، سن. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. دیکھ، جنت کے 8 دروازے ہیں. آپ کیا فرماتے ہیں؟ سب کھلتے بند ہوتے، بند ہوتے کھلتے، مگر ایک دروازہ کبھی بند ہوتا ہی نہیں. کیا بولتے ہیں؟ ایک دروازہ کبھی بند، اس پہ اللہ ایک فرشتے کو مقرر کر دیا ہے، اسے بند ہونے دیتا ہی نہیں.
بولا کیا بولنا چاہے؟ ارے دیوانے وہ توبہ کا دروازہ ہے، توبہ کا دروازہ بند ہوتا ہی نہیں۔ کیا کر دیا تو؟ توبہ کر، اللہ کا محبوب بن جا۔ پہلے نہیں بولتے آپ، اسے رلاتے ہیں۔ پہلے جواب دے دیتے تو بات ہو جاتی، نہیں، یہ صحابی رسول، یہ رسول اللہ کا ساتھی، رسول اللہ کو دیکھنے والا۔ ہم کہیں گے توبہ ہو جاتی ہے، اللہ رسول صحابی کا کام محب بنا دینا اللہ کو۔ جس وقت سمجھ میں نہیں آیا، حدیث میں آیا کہ جس وقت وہ سوال کرتا آپ جواب نہیں دیتے تو رونا اللہ کو بہت پسند ہے۔ توبہ خوب سمجھ میں آتا ہے، استغفر اللہ، یہ زبانی توبہ، توبہ قبول ہو گئی، کیسا سمجھنا؟ یہاں سے شروع، آنسو کے خطرہ نکلا، سمجھ قبول ہو گئی توبہ۔ تو صحابی اسے رلاتے ہیں، پہلے سمجھ میں آیا، رونے کے بعد بولتے ہیں توبہ کا دروازہ کبھی بند ہوتا ہی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم، نہیں سمجھ میں آیا بیٹے؟ تو کیا کہہ رہا تھا میں؟ بھول گئے۔ وہ ایک دروازہ ایسا ہے جو کبھی بند ہوتا ہی نہیں۔ کیوں بند نہیں ہوتا؟ مولا سب کو معاف کرنا چاہتے ہیں، جب بھی آنا ہے آجا، بازا بازا۔ ایک شاعر، اللہ والا شاعر کہتا، بازا بازا، باز آجا، آجا آجا، بازا بازا، ہرانچ ہستی بازا۔ تو جیسا بھی ہے، جو بھی کر دیا، آجا، بازا بازا، ہرانچ ہستی بازا، گر کافرو گبرو بت پرستی بازا۔ اگر تو کفر کر دیا بھی تو آجا، اگر آتش کی پوجا کیا ہے بھی تو آجا، گر کافرو گبرو بت کو پوجا کیا ہے، بت پرستی کیا، بت کو چھوڑ آجا، آگ کو چھوڑ آجا، کفر کو چھوڑ آجا، گر کافرو گبرو بت پرستی بازا، این درگاہ ماں، یہ اللہ کی درگاہ ہے، یہ اللہ کا دربار ہے، یہ بارگاہ خداوندی ہے۔ این درگاہ ماں، درگاہ نومیدی نیست، اس بارگاہ میں نومیدی گناہ ہے، کفر ہے۔ ناؤمید مت ہو بندے، آجا، کفر کو چھوڑ آجا۔ 70 برس کفر کیا ہے بھی تو کوئی بات نہیں، ایک بار مولا پکار کے آجا، مجھے تجھے لپٹ لینے کے لیے تیار ہوں، آجا آجا۔ این درگاہ ماں، درگاہ نومیدی نے، یہاں نومیدی نہ حرام ہے۔ این درگاہ ماں، درگاہ نومیدی نیست، 100 بار اگر توبہ شکستی، 100 بار بھی اگر توبہ توڑ دیا، بازا آجا، یہ اللہ کا دربار ہے۔ اے غلام محمد، کبھی مایوس نہیں ہونا، وسیلہ محمد رسول اللہ کا پیش کر کے تو توبہ کر، مولا تجھے معاف کرنے کے لیے، تو یہ معاف ہی نہیں، تجھے دوست بنا لیں گے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی التائب من الذنب کمن لا ذنب لہ، پاک ہو جاتا ہے۔ کیا ہوتا ہے؟ پاک ہو جاتا ہے۔ ہاں، جب بندہ توبہ کرتا ہے، حدیث میں آیا ہے کہ جب بندہ توبہ کر لیتا ہے نا، کتنی بڑی چیز ہے، اس سے ہم غافل ہیں۔ بندہ جب توبہ کرتا ہے تو اللہ کیا کرتا؟ دوست بنا لیتا، اب دوستی شروع کرتا، دوست بنا کے دوستی کے جو تقاضے ہیں، حدیث میں آیا کہ بندہ جب گناہ کرتا ہے، گناہ کر کے توبہ کرتا، گناہ کرنے کے بعد توبہ کر دیا، کرتے ہی اللہ کیا کرتا ہے؟ ذرا غور سے سنو، مر جانا، اللہ اللہ بولتے ہوئے مر جانا، اللہ کے دیوانے بن جانا۔ حقیقت میں چاہنے والا اللہ ہی ہے، غیر اللہ میں محبت ہے نہیں، سب جھوٹی محبتیں، حقیقی محبت بس اس کی ذات میں ہے۔
تو جب بندہ توبہ کرتا ہے تو اللہ کیا کرتا؟ اس کے گناہ کو معاف کر دیتا. کیا کرتا؟ اس کے گناہ کو معاف کرتا. یہ تو سب کو معلوم. پھر دوسرا کام کیا کرتا؟ جتنی نیکی کیا ہے ان تمام نیکیوں کو قبول کر لیتا. نیکی قبول ہوئی یا نہیں؟ تائب کی ہر نیکی قبول، توبہ کرنے والے کی ہر نیکی قبول. گناہ معاف کر دیتا. حدیث ہے یہ، گناہ معاف کر دیتا. اس کے بعد زندگی میں جو گناہگار نیکیاں کیا وہ سب کو قبول. بولتا قبول ہو گیا. نمبر 2، پھر بھی خاموش نہیں رہتا کیونکہ وہ چاہنے والا ہو گیا نا. اللہ چاہنے والا ہو گیا. چاہنے والا چاہے جانے والے کو خوش کرنا چاہتا. اب اس کے بعد کیا کرتا؟ اس کے گناہ کتنے ہیں؟ 1 2 3 4 5 6 200 300 400 1000. اچھا سب. ہر گناہ کے بدلے، ہر گناہ کے عوض میں ایک ایک درجہ جنت میں اسے عطا کرتا ہے. گناہ معاف کرتا، نیکیاں قبول کرتا، پھر بولتا اچھا وہ گناہ کیا کیا، اس کے بدلے میں 1 درجہ بلند، اس گناہ کے بدلے میں 1 درجہ بلند، اس گناہ کے بدلے جتنے گناہ اتنے درجات بلند. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک. گناہ معاف کرتا. اللہ اکبر. سنو، گناہ معاف کر دیتا، پھر نیکیاں قبول کر لیتا. جو گناہ ہوئے وہ معاف، جو نیکیاں کر دیا وہ قبول. پھر ہر گناہ کے بدلے میں 1 درجہ. اب جنت کا درجہ اس کو کتنا بڑا ہوگا. اللہم صلی علی سیدنا، اللہم صلی علی سیدنا، اللہم صلی علی سیدنا. اب اس کے بعد یہاں بھی خاموش نہیں. اب پھر تائب، توبہ کر دیا، گناہ چھوڑ دیا، اب نیکی شروع کرتا نا. پہلے جو نیکیاں کیا وہ قبول، پہلے کے گناہ معاف، اور معاف کر کے جتنے گناہ وہ کاؤنٹ کر کے اتنے درجے دیتا ہے. پھر اس کے بعد پھر غلام رسول نیکی شروع کرتا ہے. اب یہ نیکیاں بڑھ گئیں، یہ نیکیاں ان نیکیوں کے سامنے عظیم ہو گئیں. مولا کہتا ہے گنتے جاؤ فرشتوں، میرا یہ تائب بندہ ایک نیکی کیا، 1 محل بنا دو جنت میں، دوسری نے 1 محل بنا دو، تیسری نے 1 محل بنا دو. محلات بنتے جاتے ہیں ایک ایک نیکی. حدیث ہے یہ. پھر اس کے بعد جب وہ بندہ تائب داخل جنت ہوتا ہے تو مولا اس کا نکاح حور سے کرتے ہیں. کیا کرنے والے کو؟ یا تواب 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 یا تواب. تواب کہتے ہیں توبہ کرنے والے کو. اللہ بھی تواب. اللہ کیا توبہ کرے گا؟ یہ زیادہ توبہ کرتا ہے تو اللہ زیادہ اس کے گناہ معاف کرتا ہے. یہ اللہ سے جتنا رجوع کرتا ہے اللہ اپنے شان کے موافق اس کی طرف رجوع کرتا ہے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. ان اللہ یحب التوابین ویحب المتطہرین. اب جو گناہ کیا وہ تو توبہ کرے گا، جو گناہ نہیں کیا مولا کیا کہتے ہیں؟ اللہم صلی علی ایھا المومنون توبوا الی اللہ جمیعا ایھا المومنون لعلکم تفلحون. صرف گناہگاروں کو سے نہیں کہتے ہیں، تمام اہل ایمان سے کہتے ہیں توبہ کرو. مولا کیا کہتے ہیں؟ بیزار ہونے کیا؟ سب پر توبہ ہے. کیا آیت ہے وہ؟ وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ.
سب مل کے توبہ کرو. کیا مطلب؟ سب میرے محبوب بن جاؤ. اے مصطفیٰ کو پکارنے والے تو میرا محبوب بن جا. میں تجھے نہیں دیکھتا ہوں, تیری جس سے نسبت ہے اسے دیکھتا ہوں. میں اتنا کیوں کرتا ہوں؟ تاکہ میرا محبوب خوش ہو جائے, مدینے والا خوش ہو جائے. مدینے والے کی خوشی کے لیے میں یہ کر رہا ہوں. توبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون. ہر ایمان والے سے کہتے ہیں توبہ کرو. ختم کر لیتا ہوں, بیزار نہیں ہونا. اے گنہگارو توبہ کرو نہیں, اے ایمان والے توبہ کر. تو ایک توبہ کی قسمیں ہیں. ایک بزرگ امام قشیری علیہ الرحمہ وہ فرماتے ہیں کہ توبہ کی 3 قسمیں ہیں. ایک عوام کی توبہ, ایک خواص اہل اللہ کی توبہ, ایک انبیاء کی توبہ. گنہگار تو توبہ کرتا ہی ہے, چوری کیا توبہ کر دیا, فلاں کام کر دیا توبہ کیا, فلاں نہیں کرنے کا کام کیا. بور ہو رہے ہیں کیا آپ حضرات؟ بور تو نہیں ہو رہے ہیں؟ ہاں. نیکوں کو بھی توبہ کرنا ہے. ایک عوام کی توبہ, ایک اولیاء کی توبہ, ایک انبیاء کی توبہ. عوام کی توبہ کیا ہے؟ توبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون, یہ توبہ ہے. اولیاء کی کیا توبہ ہے؟ اسے کہتے ہیں انابہ. عوام کی توبہ کو کیا کہتے ہیں؟ توبہ. اولیاء کی توبہ کو کیا کہتے ہیں؟ انابہ. انبیاء کی توبہ کو کیا کہتے ہیں؟ اوبہ. ایک ہے توبہ, ایک ہے انابہ, ایک ہے اوبہ. بیزار کر دیں کیا؟ آج تک ہم توبہ سنتے ہیں, اوبہ نہیں سنے. ہوبہ نہیں با, ہوبہ بولتے, اوبہ. تو ایک عوام کی توبہ وہ تو توبہ ہے. اولیاء کی توبہ کیا ہے؟ اسے انابہ کہتے ہیں. انابت. ایک ہے تائب, ایک ہے منیب, ایک ہے اواب. بیزار ہو رہے ہیں کیا؟ بیزار. عام آدمی کیا ہوتا ہے؟ تائب ہوتا ہے. ولی بھی توبہ کرتا ہے. تو ولی کو اپنی طرح مت سمجھ, یہ بھی استغفر اللہ بولتا ہے. سید موسیٰ شاہ قادری بھی استغفر اللہ بولتے تھے. دیکھیں بھائی, وہ بھی تو استغفر اللہ. تیری توبہ الگ, ان کی توبہ الگ ہے. ہاں. شعر کیسا لکھنا؟ اردو جانتے ہیں؟ شین یہ رے. اردو جانتے ہیں نا؟ شین یہ رے. شیر. شیر میٹھا, اسے بھی کیسا لکھتے ہیں؟ شین یہ رے. ایک شین یہ رے تجھے کھا جاتا, ایک شین یہ رے کو تو کھا جاتا. دیکھنے میں دونوں شین یہ رے, وہ بھی شین یہ رے, شین یہ رے. بچہ بولتا دونوں ایک. باپ بولتا ارے دیوانے تو بچہ ہے, پاگل ہے. ایک شین یہ رے کو تو کھاتا, ایک شین رے آ گیا تو تجھے کھا جائے گا. تو دیکھنے میں ولی ہم جیسا ہوتا, حقیقت میں وہ الگ ہوتا. دیکھنے میں اس کے کام ہمارے جیسے ہوتے, اس کے کام الگ ہوتے. اس کا چلنا الگ, اس کا بیٹھنا الگ, اس کا بولنا الگ, اس کا دیکھنا الگ, اس کا سننا الگ, اس کی خواہش الگ, اس کے ارادے الگ, اس کی زندگی الگ, اس کی موت الگ. ولی بھی جیتا, تو بھی جیتا, تیری زندگی ہے, اس کی زندگی پر زندگیاں قربان. ولی بھی مرتا, تو بھی مرتا, تو مر کے ختم ہو جاتا, وہ مر کے تیری بگڑی بناتا. اس کی موت الگ, تیری موت الگ. تو عام لوگوں کی توبہ الگ, اولیاء کی توبہ الگ. اولیاء کی کیا ہے؟ انابہ.
وجاء بقلب منیب، قلب منیب، انابت۔ خواص کی توبہ کیا ہے؟ یہ انبیاء کی توبہ ہے۔ سمجھ میں آتا ہے؟ انہو نعم العبد انہو اواب، وہ زیادہ رجوع کرنے والے۔ تو توبہ میں فرق ہے۔ تو ہماری توبہ، اولیاء اللہ کی توبہ اور انبیاء کی توبہ میں بہت بڑا فرق ہے۔ ہم توبہ کرتے ہیں جہنم سے بچنے، مقربین جو توبہ کرتے ہیں اللہ کے مقرب بننے کے لیے، اور انبیاء اور مرسلین جو توبہ کرتے ہیں صرف حکم رب ہے، یہ ادا میرے مولا کو پسند ہے، ربنا ظلمنا کہنا مولا پسند کرتا ہے، اس لیے وہ توبہ کرتے ہیں۔ تو توبہ میں فرق ہے۔ ہر ایک کے لیے توبہ کا کرنا ضروری ہے، گنہگار کے لیے بھی ضروری، نیکوکار کے لیے بھی ضروری۔ کوئی گناہ سے خالی نہیں۔ ایک ہے اعضاء سے گناہ، ہاتھ سے گناہ کرتا ہے اعضاء و جوارح سے، اگر وہ نہیں کرا تو خیالات کے گناہ، وہ بھی نہیں، وساوس، کسی نہ کسی گناہ میں مبتلا رہتا ہے انسان، تو ہر وقت کیا کرتے رہنا؟ توبہ کرتے رہنا۔ تو ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، اللہ کو دوست بنانا تو کیا کرنا؟ توبہ شروع کر دینا۔ آج سے کیا کرنا؟ توبہ، زبان سے توبہ کرنا، دل سے نادم ہو جانا۔ نادم ہونا ہی توبہ ہے، ندامت ہی توبہ۔ صرف نادم ہوتا ہے پھر کرتا ہے تو وہ توبہ نہیں۔ اصل ندامت کیا؟ گناہ چھوڑ دینا، ندامت ہی توبہ۔ حضور نے فرمایا کہ ندامت ہی توبہ ہے، یعنی توبہ کا عظیم رکن ندامت ہے، سمجھتے نہیں؟ ندامت بھی ایک رکن ہے، مگر اتنا عظیم رکن ہے کہ اسی کو توبہ کہتے ہیں۔ مجھ سے کیا غلطی ہو گئی، یہ ندامت، نادم ہونا۔ پھر نادم ہونے کے بعد تقاضا کیا ہے؟ وہ پھر کام نہیں کرنا، اس کے بعد میں نہیں کروں گا، مر جاؤں گا وہ کام نہیں کروں گا۔ نہیں کرنے کا عزم، نادم ہونا، پھر زبان سے بول استغفار پڑھنا، بس اتنا کرو، اللہ تمہارا دوست۔ اللہ کو دوست کرنا تو کیا کرنا؟ اللہ کی محبت حاصل کرنا تو کیا کرنا؟ توبہ کرنا۔ کم از کم روزانہ 100 بار استغفار پڑھو۔ کتنے بار؟ ختم کر لیتا ہوں، آج بولنے کی طبیعت نہیں ہے۔ 100 بار استغفار۔ کتنے بار پڑھنا؟ پڑھو۔ استغفر اللہ ربی من کل ذنب و خطیۃ و اتوب الیہ۔ استغفر اللہ ربی من کل ذنب و خطیۃ و اتوب الیہ۔ استغفر اللہ، یہ یاد نہیں، استغفر اللہ، استغفر اللہ، 100 بار کم از کم۔ اس میں توبہ بھی ہو جاتی، پھر محبوب کی سنت بھی ادا ہو جاتی۔ حضور فرماتے ہیں روزانہ میں 70 بار استغفار کرتا ہوں۔ کون؟ حضور۔ تو اللہ کو محبوب بنانا، تو محب بنانا تو کیا کرنا؟ مولا فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تم اللہ کو سے محبت کرنا چاہتے ہو تو رسول اللہ جو کام کیے وہ کرو بس۔ حضور فرماتے ہیں میں 70 بار استغفار کرتا ہوں۔ استغفار کا استغفار سنت کی سنت ادا ہو جاتی ہے۔ روزانہ 100 بار استغفر اللہ۔ اس سے کیا ہوگا؟ گناہ دھل جائیں گے، گناہ ختم ہو جائیں گے۔ اسے بڑھاؤ، خود کو استغفار کے صابن سے دھو۔ صابن ہے نا، صابن، استغفار کا صابن ہے وہ۔ ایک ہے کپڑے دھونے کا صابن۔ کپڑے دھونے کا ایک صابن ہوتا ہے نا، پھر چہرہ دھونے کا ایک صابن ہے۔ کپڑے دھونے کا الگ، چہرہ دھونے کا الگ۔ اسی طرح گناہ دھونے کا ایک صابن ہے۔ گناہ دھونے کا صابن کیا ہے؟ استغفر اللہ۔
اس کے بعد عطر لگا لو. 100 بار استغفار پڑھ کے کپڑے دھو کے پہننے کے بعد کیا کرتے؟ عطر لگاتے. عطر کیا ہے؟ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. یہ 100 بار پڑھ لو. اب پہلے کون سا پڑھیں گے، بعد کیا کریں گے؟ پہلے استغفر اللہ پڑھیں گے یا پہلے درود پڑھیں گے؟ پہلے صابن سے کپڑے دھویں گے یا عطر لگا کے صابن سے دھویں گے؟ صابن سے کپڑے دھو لو، درود کا عطر لگا لو، اللہ کے محبوب بن جاؤ. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. آمین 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 آمین. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். அன்பர்களே, இது மிகப்பெரிய பாக்கியம். யாரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ, சையதுல் அன்பியா, நபிமார்களின் தலைவர் அவர்கள், அது மட்டுமல்ல, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் பெருமானாரை ஹபீபே உங்களை என்னுடைய கண்களிலே வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். யாரை அல்லாஹ் கண்களிலே வைத்திருக்கின்றானோ அந்த ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்தான். ஆரம்பத்தில் அவர்கள் கவி படித்தார்கள். அந்த கவியில சொல்றாங்க, அவர்கள்தான் ஒவ்வொரு பொருளுடைய உயிராக இருக்கின்றார்கள். அவர்கள் இல்லாத பொழுது எதுவுமே இல்லை. எப்பொழுது பெருமானார் இருக்கவில்லையோ அப்பொழுது வானம் இல்லை, பூமி இல்லை, சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, எதுவும் இல்லை. அவர்கள்தான் முதலில் வந்தார்கள். அவர்களுக்கு பிறகுதான், அவர்களை கொண்டுதான் அல்லாஹ் அத்தனை வஸ்துக்களையும் படைத்தான். எனவே அத்தனை வஸ்துக்களின் உயிராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு பொருள் இருக்குதுன்னு சொன்னா, சூரியன் வருது என்று சொன்னால் சூரியனை பார்த்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சூரியனே இருக்கின்றது என்று சொன்னால் சூரியன் உருவாக யார் காரணமோ அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இல்லாமல் போவார்கள்? அதனால் அவர்களை கொண்டுதான் அத்தனையுமே இருக்கின்றது. எனவே அவர்கள் இல்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லாமல் ஆகிவிடும் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். இது மிகப்பெரிய பாக்கியம் அன்பர்களே. இந்த பாக்கியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே நம்மை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றானே, இந்த பாக்கியத்தை நமக்கு யார் கொடுத்தது என்று சொன்னால் அல்லாஹ் தான். இப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்கின்ற வகையிலே அல்லாஹ்வை நாம் நேசிக்க வேண்டும். அன்பர்களே, நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். யார் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ, ஏன் ஹபீபுடைய உம்மத்தில் வந்ததுக்கு பிறகு எங்களை கொண்டு வந்தியே, நீதானே எங்களை கொண்டு வந்த என்ற சந்தோஷம், அந்த ஆனந்தம் அல்லாஹ்வை காதலிக்க தூண்டுகின்றது ஒரு மூமின். அதனால் மூமின் அல்லாஹ்வுடைய காதலனாக இருக்கின்றான். அன்பர்களே, இப்படியாக காதல் அதிகரிக்கின்ற பொழுது கடைசியில என்ன வேணும்? நாம காதலிக்கிறோம். உதாரணம் சொன்னாங்க, நாம் எல்லோரும் சேர்ந்து ஷைഖை நாம் நேசிக்கின்றோம். நாம நேசிக்கிறோம், நாம ஷைഖை நேசிக்க தான் செய்யணும். லட்சக்கணக்கானவர் முரீதுகள் ஷைഖை நேசிக்கின்றார்கள். ஆனால் ஒரு ஷைഖ் அவர்கள் ஒரு முரீதை நேசிப்பார்களே, ஆனால் அதுதான் உண்மையான பாக்கியமாக இருக்க முடியும். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் அன்பர்களே. எப்படி கிடைக்கும்? எப்ப கிடைக்கும் அது? அன்பர்களே, அல்லாஹ் சொல்லி தருகின்றான். இதமா சொன்னாங்க, அல்லாஹ் நம்மளை நேசிக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும், எவ்வளவு பெரிய வேலை செய்யணும். இங்கிருந்து பள்ளிவாசலுக்கு போகணுன்றது கூட கட்டாயம் அல்ல. இங்கிருந்து காபத்துல்லா வரைக்கும் போய் தான் நாம அல்லாஹ்வுடைய நேசத்தை வாங்க முடியுமா? அல்ல அல்ல, அப்படி வைக்கல அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் தஆலா ரொம்பவும் அல்லாஹ் லேசாக்கிட்டான். சொன்னாங்க, ஏன் உனக்காக லேசாக்கல, ஹபீபு நாயகத்துக்காக லேசாக்கிறேன்றான் அல்லாஹ். அவங்க முகத்துக்காக உனக்கு கொடுக்கறேன்டா பாவின்றான். இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நிச்சயமாக நிச்சயமாக அல்லாஹ்
தௌபா செய்யக்கூடியவர்களை, பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே நிச்சயமாக என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அன்பர்களே, அப்ப என்ன, அப்போ அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். ஜமா சொன்னாங்க, ஒரு மனுஷன் என்ன செய்வான், ஒரு மனுஷனுக்கு ஒரு முதலாளி இருக்கிறான், அவன்கிட்ட வேலை செய்கிறவன் அவன் தவறு செஞ்சிட்டான், அதுக்கு பிறகு அவன் மன்னிப்பு கேட்கிறான். ஒரு நல்ல மனுஷனா இருந்தா, ஒரு சங்கையான மனுஷனா இருந்தா அவன் என்ன செய்வான், ஏதோ மன்னிப்பு கேட்கறான், சரிப்பா உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவான், மன்னிச்சிட்டப்பா உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவான். ஆனா நீ என்னுடைய நேசன்னு சொல்ல மாட்டான். அன்பர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னா, நீ தௌபா செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னா உன்னை நான் நேசிக்கிறேன்றான் அல்லாஹ். ஹதீஸிலே வந்திருக்கின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாயிபு ஹபீபுல்லாஹ், தௌபா செய்யக்கூடியவன் ஒரே ஒரு முறை நீ தௌபா செஞ்சிட்டேன்னு சொன்னா எப்படி செய்யணுமோ அப்படி உண்மையான தௌபாவை ஒரு முறை நீ செய்வாயே, ஆனால் அல்லாஹ்வுடைய நேசனா நீ போயிட்டேன்றாங்க. இதமா அன்பர்களே, அப்ப தௌபாவின் மூலம் என்ன கிடைக்கின்றது, அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கின்றது, அல்லாஹ்வுடைய நேசர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், அத்தாயிபு மினத் தம்பி கமல்லா தம்பலஹு, தௌபா செய்யக்கூடியவன் பாவங்களில் இருந்து தௌபா செய்யக்கூடியவன் அவன் பாவம் அற்றவனை போன்று ஆகிவிடுகின்றான். பாவமே இல்லாதவனை போல அல்லாஹ் அவனை ஆக்குறான். யார் ஆக்குறான்? அல்லாஹ் ஆக்குறான். அவன் ஆவறதல்ல. நிஜமா சொன்னாங்க, அல்லாஹ் ஆக்குகின்றான். அன்பர்களே, இது எப்படிப்பட்ட பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். சொன்னாங்க, எவ்வளவுதான் நாம் இதற்கு நன்றி செலுத்தினாலும் ஈடாக முடியாது. அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்பதனால அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு செய்கின்றான். அன்பர்களே, அடுத்து சொன்னார்கள், இந்த தௌபாவிலே 3 வகையான தௌபா இருக்கின்றது. ஒரு தடவை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி, அவங்க கிட்ட ஒரு மனிதர் வர்றார். வந்து அவர் சொல்றாரு, சஹாபிய ரசூல், நாயகத்தினுடைய தோழரே, நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டேன், அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா, இந்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு அவர் கேட்கிறார். அவர் கேட்ட உடனே சஹாபி அவர்கள் தன்னுடைய தலையை திருப்பிக் கொள்கின்றார்கள். நேரா பார்த்தவங்க தலையை திருப்பிக்கிறாங்க. அவரு வெலவெலத்து போயிடுறார். என்ன இது, நாயகத்தினுடைய தோழர் சஹாபி அவர்களிடத்துல வந்து பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா நம்ம கேட்கிறோம், பெரியவங்க முகத்தை திருப்பிட்டாங்களே, அப்ப அல்லாஹ் நம்ம மீது கோபப்பட்டுட்டானா அப்படின்ற பயத்துல அழ ஆரம்பிக்கின்றார். அழுதுகிட்டே இருக்கிறார். திருப்புறாங்க, தலையை திருப்பி சொல்றாங்க, அடியானே, மனுஷனே, நீ ஞாபகம் வச்சுக்கோ, நீ அழுகுற. அப்ப நிஜமா சொன்னாங்க, ஏன் அப்படி முதல்ல திருப்பினாங்கன்னு சொன்னா, உண்மையான தௌபாவை செய்ய வைத்தார்கள் அந்த சஹாபி தௌபா செய்யற மனுஷனே அல்லாஹ்வுடைய ஹபீபாக ஆக்கி காண்பிக்கின்றார்கள். அவர்கள் தான் சஹாபி. சொல்றாங்க, நீ அழுகுறியப்பா, தௌபா நல்ல விளங்கிக்கோ, சொர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கின்றது, சுவர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கின்றது. எல்லா வாசலையும் அல்லாஹ் மூடுகின்றான், திரும்ப திறக்கின்றான், மூடுகின்றான், திரும்ப திறக்கின்றான். மலக்குமார்கள் அதை மூடவும் செய்வார்கள், திறக்கவும் செய்வார்கள். ஆனால் ஒரு வாசல் இருக்கின்றது, அந்த வாசலை அல்லாஹ் மூடுறதே இல்லை. அங்க ஒரு மலக்கை நிப்பாட்டி மூடாமல் பாதுகாக்கின்றான். அதுதான் தௌபாவுடைய வாசல்னு சொன்னாங்க. அதனால நீ எப்ப தௌபா செய்றியோ அந்த தௌபா அல்லாஹ்வினால் ஏற்கப்படாமல் இருப்பதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நண்பர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம். நிஜமா சொன்னாங்க, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை, இவ்வளவு பெரிய பாக்கியம் படைச்ச ரப்பு அவன் நம்மள நேசிக்க கூடிய பாக்கியம். இது எதுல வச்சிருக்கான்? அல்லாஹ் ஒரு சின்ன அமல் தௌபால அல்லாஹ் வச்சிருக்கான். இவ்வளவு லேசாக்கி உனக்கு கொடுத்ததுக்கு பிறகு கூட நீ அதை அடைய முடியாம போனா அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனுஷனே நீ நஷ்டத்துல இருக்கிற. ஏன் நஷ்டத்துல இருக்கிற? உனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நான் கொடுக்கிறேன். ஒரு முறை அழுது கண்ணீர் வடிச்சு ரப்பே என்ன மன்னிச்சுக்கோ நீ சொல்லிட்டேனா உன்னுடைய ஹபீபானா ஆயிரேன்னு சொன்னா அது கூட செய்ய முடியாம போனால் நீ நஷ்டத்துல இருக்கிறேன்றான்.
அதனால் அன்பர்களே, அல்லாஹ் லேசாக்கி தந்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு இவ்வளவு லேசாக ஆக்கி தந்திருக்கின்றான். அன்பர்களே, அப்ப என்ன தௌபாண்டா என்ன இல்லமா சொன்னாங்க? தௌபா என்பது பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது அசல்ல என்னன்னு சொன்னா பெருமானார் சொன்னார்கள், அந்நதுமத்து அத்தௌபா. தௌபானா என்ன? உன்னுடைய மனசால் நீ கைசேதப்பட வேண்டும். நடந்துருச்சே ரப்பே, நான் செஞ்சிருக்க கூடாது ரப்பே அப்படின்னு ஓ மனசுல நீ கவலைப்படுற இல்லையா, அதுதான் உண்மையான தௌபா. தௌபாவுடைய அசல் அதுதான், அது வர வேண்டும். ஜமா சொன்னாங்க, வெறும் நாவுல ஓதுறது மட்டுமல்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் யா தவ்வாப் யா தவ்வாப் என்று வெறும் நாவினால் ஓதுவது மட்டுமல்ல, நம்முடைய உள்ளம் பாதிக்கப்பட வேண்டும். நாம் உள்ளத்தால் அட வேண்டும், உள்ளத்தால் கண்ணீரும் வரணும், உள்ளத்திலையும் அடணும். அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ் இப்படி நடந்துருச்சே அப்படின்ற கைசேதம், அந்த கைசேதம் எப்பொழுது உண்மையான கைசேதமாக போகும்னு சொன்னா, கைசேதம் வந்ததற்கு பிறகு மறுபடியும் நாம் அதன் பக்கம் போகாமல் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான கைசேதம். எப்ப ஒரு மனுஷன் உண்மையிலே கைசேதம் பண்ண என்ன செய்வான்? அதுக்கு பிறகு அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அதனால் நண்பர்களே, உண்மையான நதாமத், உண்மையான கைசேதம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே உண்மையான தௌபா நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டும். அப்படி செய்வோமேயானால் அன்பர்களே, எஜமா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அருள் எங்க பார்க்கிறோமோ அன்பர்களே, அஹ்லுல்லாக்கள் அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன் என்பதை நிரூபணம் செய்கின்றார்கள், காமிக்கிறாங்க. அவங்க அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன்றதை பார்த்துக்கொள்றாங்க. அன்பர்களே, தெரியாம இருக்கிறோம், எங்க போனா தெரிஞ்சுக்க முடியும்? சொன்னார்கள், எப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான், எப்படியெல்லாம் நம் மீது கருணை அல்லாஹ் செய்கின்றான். ஏமா சொன்னாங்க, தௌபா செஞ்சிட்டான்னு சொன்னா, மனுஷன் தௌபா செஞ்சிட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான் பாருங்க. பாவ மன்னிப்பு கேட்கிறான் ஒரு மனுஷன், பாவ மன்னிப்பு கேட்ட உடனே முதல்ல கமல்லா தம்பலா, அவன் பாவங்களை மன்னிச்சு பாவம் இல்லாதவனாக அவன் ஆக்குறான். அடுத்தபடியாக அதோட நிப்பாட்டுறதில்லை, அல்லாஹ் பாவங்களை மன்னித்ததற்கு பிறகு அதுக்கு பிறகு அவனை என்ன செய்யறான் அன்பர்களே? பாவங்களை மன்னித்து அடுத்தபடியாக அவனுக்கு என்ன கொடுக்கிறான்னு சொன்னா, பாவத்தை மன்னிக்கிறதோட மட்டுமல்ல, மறந்துட்டேன், எஜமா சொன்னாங்க, பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, நீ என்னென்ன அமல் செய்றியோ எல்லாத்தையும் அல்லாஹ் கபூல் செய்யறான். அது மட்டுமல்ல, ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். எஜமா சொன்னாங்க, நீ செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் அதற்கு பகரமாக சொர்க்கத்தில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கறான்னு சொன்னாங்க. யார் செய்ய முடியும்? நண்பர்களே, எஜமா பிரிச்சு காமிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரஹமத்தை, அல்லாஹ் எப்படி கருணையாளன் என்பதை அஹ்லுல்லாக்கள் தான் விளக்க முடியும். நண்பர்களே, அஹ்லுல்லாக்கள் தான் அவர்களுடன் இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு பிரித்து காண்பிக்கின்றார்கள். எப்படியெல்லாம் அல்லாஹ் கருணை செய்கின்றான் என்பதை பிரித்து காண்பித்து அல்லாஹ்வுடைய உண்மையான காதலர்களாக நம்மை ஆக்க முடியும் அஹ்லுல்லாக்கள் தான். நண்பர்களே, அதனால அன்பர்களே, அப்படிப்பட்ட பாக்கியம் தௌபாவுல தான் இருக்குது. ஜமா சொன்னாங்க, தௌபா தூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன், எல்லாரும் சேர்ந்து தௌபா செய்யுங்கன்றான் அல்லாஹ். மூமின்களே, எல்லாரும் தௌபா செய்யுங்க சொன்னாங்க. பெருமானாரும் சொன்னார்கள், நானும் ஒரு நாளைக்கு 70க்கும் மேற்பட்ட முறைகள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். என்னங்க இது? நாம முஸ்லிம்கள் மூமின்கள் நாம பாவிகள் தௌபா செய்யறோம், ரைட்டு. நபிமார்களும் சொல்றாங்களா? ஆம், அதை தான் சொன்னார்கள். தௌபா 3 வகையில இருக்குது. தௌபா ஆமத்துன் நாஸ், மூமின்கள், நாம் பாவிகள், நாம என்ன செய்யறோம்? நம்முடைய பாவத்தின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகின்றோம். ஆனால் அவுலியாக்களும் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள். அவர்களுடைய பாவ மன்னிப்பு என்னவென்று சொன்னால், அன்பர்களே, நாம பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யறோம். ஆனால் அவுலியாக்கள் அவர்களும் தௌபா செய்கின்றார்கள். அவர்களுடைய தௌபா அல்லாஹ்விடத்திலே முனீபாக, நாம தௌபா செய்கிறோம் நம்முடைய பாவங்களிலிருந்து நீங்குவதற்காக, நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக,
நரகத்திலிருந்து விடுதலை பெறுறதுக்காக நாம தௌபா செய்கிறோம். ஆனால் அவுலியாக்கள் எதற்காக தௌபா செய்கின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறுவதற்காக வேண்டி. அவங்கள்ட்ட பாவம் இல்லை, அவங்க பாவம் செய்யறது இல்லை, ஆனா அவங்க எதுக்கு தௌபா செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற வேண்டும், சுவனபதியிலே உயர்ந்த அந்தஸ்துகளை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் உயர்வான அந்தஸ்துகளை பெறுவதற்காக வேண்டி அவுலியாக்கள் தௌபா செய்யறாங்க. ஆனால் அன்பியாக்கள் அவர்களுடைய தௌபா எதுவென்று சொன்னால், அவங்க ஏன் தௌபா செய்யறாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட பாவம் இல்லை, பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் அவர்கள். அவர்களுடைய தௌபா எதுவென்று சொன்னால் இது அல்லாஹ்விற்கு பிரியமானது, அதனால செய்யறோன்றாங்க. அல்லாஹ் தௌபாவை விரும்புகின்றான். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு நான் சொல்றத அல்லாஹ் விரும்புறான், அதனால செய்யறாங்க அன்பியாக்கள். அதனால் அன்பர்களே, ஆக எந்த வகையிலே பார்த்தாலும், எந்த வகையில் பார்த்தாலும் தௌபா அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான அமலாக, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அமலாக இருப்பதன் காரணமாக அன்பர்களே அதிகம் அதிகம் நாம் தௌபா செய்ய வேண்டும். இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ பாவத்தில் இருந்து தௌபா செய்யும் போது நான் உன்னை நேசிக்கிறேன். அதற்கு பிறகு நீ நல்லவர்கள் செய்கின்ற பொழுது, நீ தௌபா செஞ்சு மீண்டு நீ நல்லவனாக தஹாரத்தை நீ தேடும் பொழுது உன்னை நான் நேசிக்கின்றேன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால் அன்பர்களே, நிஜமா சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம், மிக குறைந்தபட்சம் 100 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹதீஅத்தின் வ அதூபு இலை, அல்லது குறைந்தபட்சம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 100 முறை ஓத வேண்டும். நிஜமா சொன்னாங்க. என்ன செய்யறோம்? நம்முடைய துணியில அழுக்க பட்டுடுச்சுன்னா என்ன செய்யறோம்? முதலில் சோப்பை கொண்டு, சோப்பை வாங்கி அந்த சோப்புல துணியில இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குகின்றோம். அதற்கு பிறகு துணி சுத்தமானதற்கு பிறகு அதுக்கு பிறகு அதுல அத்தரை பூசுகின்றோம். இதே விதமாக 2 காரியங்களை செய்ய வேண்டும். நிஜமா சொன்னாங்க, முதல்ல 100 முறை இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 100 முறை அல்லாஹ்விடத்திலே அழுது கண்ணீர் விட்ட நிலையிலே நாம் இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். இது அழுக்க நீக்கிற மாதிரி. அதற்கு பிறகு ஸலவாத்தை ஓத வேண்டும். ஸலவாத்தை குறைந்தபட்சம் ஓத வேண்டும். 100க்கு மேல ஓதணும்னு சொன்னாங்க. அப்படி ஓதுகின்ற பொழுது அது அல்லாஹ்வுடைய, நாம் எப்படி அத்தரை பூசுறோமோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும். இப்படி ஒவ்வொரு நாளும் தௌபாவை நாம் செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தாய்பாக நம்மை ஆக்கி அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता ला इलाहा इल्ला अंता या अल्लाह ला इलाहा इल्ला अंता या अल्लाह अस्तगफिरुका या अल्लाह अस्तगफिरुका या वाली अस्तगफिरुका या वाली अस्तगफिरुका या वाली
استغفرک یا والی استغفرک یا والی استغفرک یا والی استغفرک یا والی استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس الولی الحمید المحصی المبدع المعید یا اللہ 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 یا حضور کا نام سید یا والی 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 صلی اللہ علی سیدنا محمد السید صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد منتقی صلی اللہ علی سیدنا محمد المنتقی صلی اللہ علی سیدنا وسلم علیہ اللہ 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 اللہ
اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی اللہم صلی علی سیدنا محمد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الى روح سیدنا علی کرم اللہ وجہہ الکریم ثم الى روح سیدتنا فاطمة الزہراء رضی اللہ تعالی عنہ ثم الى روح سیدنا امام الحسن و امام الحسین و اولادہما رضی اللہ تعالی عنہ ثم الى ارواح جمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین خصوصاً الى روح سیدنا مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی عنہ ثم الى روح خواجہ معین الدین الاجمیری غریب نواز ثم الى روح سیدنا الشیخ محی الدین ابن العربی ابی الحسن خرقانی نظام الدین اولیاء جمیع اولیائک و جمیع مشائخ السلاسل خصوصاً الى روح حضرت پیر نوری شاہ معارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ صدیقہ کشور خصوصاً الى روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم پامہ شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب ثم الى روح شہناز ثم الى روح حسن مولا شیخ علی شاہ ثم الى روح ذاکر ثم الى روح شاہل ثم الى روح شوکت ثم الى روح تجمل ثم الى روح سید محبوب صاحب مشتری ثم الى روح ناگئی سلطان صاحب ثم الى روح قاسم ظہوری ثم الى روح سارامہ ثم الى روح بشیر فیضی ثم الى خصوصاً الى روح اسماء اللہم اغفر لها وارحمها اللہم اغفر لها وارحمها وکفر عنها سیئاتها وادخلها في رحمتك الكاملة اللہم اجعل قبرها روضة من ریاض الجنان اللہم وسع قبرها اللہم آنس وحشتها في قبرها اللہم ادخلها في جنات الفردوس ثم الى روح لیاقت ثم الى روح عطاء الرحمن ناز بھائی جان ثم الى روح سید غوث احمد جان بھائی جان ثم الى ارواح من مات في سلسلتنا الى يومنا هذا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم اشف مرضانا كلهم اللهم اشف اخي اللهم ربنا طول حياته وانفعنا بطول حياته اللهم اشف اجن اللهم طول حياته
اللهم طول اعمارنا، اللهم طول اعمار اولادنا وازواجنا، اللهم طول اعمار اخوتنا واخواتنا واولادهم وازواجهم، احبائنا واولادهم وازواجهم، فسهل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل، الہی انت فی حالی محول فبدل ذلتی بالعز بدل، اللہم بارک فی علمنا وعملنا، اللہم بارک فی اوقاتنا، اللہم اشفی مرضانا کلہم وطول حیاتہم، اللہم اشرح لنا صدورنا ویسر لنا امورنا، حسن لنا مرادنا، اللہم صغر الدنیا باعیننا وعظم جلالک فی قلوبنا وطہرنا عما سواک، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین، صلی اللہ علیہ